تہاݙے تاڑیاں دی گونج ݙسیسی کتنا پیار کریندے ہو۔ سائیں جمشید ناشاد صاحب۔ حاضرین مشاعرہ، السلام علیکم۔ جوان ٻیٹھے ہن ہک ݙو قطعے انہاں دے مزاج تے کہ دل لڳی دے انجام توں ݙرداں۔ واہ۔ میں محبت دے نام توں ݙرداں۔ واہ۔ ڈھول زلفاں نہ سٹ توں چہرے تے، تیکوں پتے میں شام توں ݙرداں۔ آہا۔ ڈھول زلفاں نہ سٹ توں چہرے تے، تیکوں پتے میں شام توں ݙرداں۔ واہ۔ غستان تاں پر ہئی اڑی، میکوں کتھاں دفنائی اڑی۔ آہا۔ غستان تاں پر ہئی اڑی، میکوں کتھاں دفنائی اڑی۔ آ ݙیکھ دریا تار ہے، آ ݙیکھ ٻئی بھک آئی اڑی۔ آ ݙیکھ دریا تار ہے، آ ݙیکھ ٻئی بھک آئی اڑی۔ ہک ٻیا قطعہ ہے کہ تہوں تاں دل کوں سینے دی صندوق اچ سانبھی پئے ہیں۔ ظفر خان، تہاݙی نظر ہے۔ تہوں تاں دل کوں سینے دی صندوق اچ سانبھی پئے ہیں۔ ساݙے دل تے کہیں دے پیار دے، ہاں، ساݙے دل تے کہیں دے پیار دیاں اکھیں چھپیاں کھڑین۔ تہوں تاں دل کوں سینے دی صندوق اچ سانبھی پئے ہیں۔ ساݙے دل تے کہیں دے پیار دیاں اکھیں چھپیاں کھڑین۔ دل جے چوری تھیا ساݙا، چوری سوکھیں لبھسی۔ ساݙے دل تے ساݙے یار دیاں اکھیں چھپیاں کھڑین۔ دل جے چوری تھیا ساݙا، چوری سوکھیں لبھسی۔ ساݙے دل تے ساݙے یار دیاں اکھیں چھپیاں کھڑین۔ اور غزل فیاض قاصی سائیں۔ سائیں، بسم اللہ۔ کہ قرض مرض فصل کوں کھا ویندے۔ واہ، واہ، واہ۔ قرض مرض فصل کوں کھا ویندے، آوݨ آلی نسل کوں کھا ویندے۔ واہ، واہ۔ سود خوریں کوں ونڄ کرائیں آکھو، واہ۔ سود ہر ہک عمل کوں کھا ویندے۔ آہا۔ سود خوریں کوں ونڄ کرائیں آکھو، سود ہر ہک عمل کوں کھا ویندے۔ میلی مچھلی دے عیب دا مہݨا، واہ۔ انت سارے اے ڄل کوں کھا ویندے۔ واہ۔ میلی مچھلی دے عیب دا مہݨا، واہ۔ انت سارے اے ڄل کوں کھا ویندے۔ واہ، واہ۔ تہوں تاں کاوڑ حرام ہوندی ہے، واہ۔ زہر ایندا عقل کوں کھا ویندے۔ واہ، واہ۔ تہوں تاں کاوڑ حرام ہوندی ہے، زہر ایندا عقل کوں کھا ویندے۔ چندر چہرہ چوپاک ݙسدا ہے، واہ۔ غم دا غازہ شکل کوں کھا ویندے۔ واہ۔ غم دا غازہ شکل کوں کھا ویندے۔ شور اپݨی فقط سݨیندا ہے، شور ٻئے دی ہکل کوں کھا ویندے۔ شور اپݨی فقط سݨیندا ہے، شور ٻئے دی ہکل کوں کھا ویندے۔ سچ پچھیں تاں عروض دا رولا، ستری سنوری غزل کوں کھا ویندے۔ سچ پچھیں تاں عروض دا رولا، ستری سنوری غزل کوں کھا ویندے۔ اور آکھیا نمھی زبان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ آکھیا نمھی زبان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ ہݨ آکھدیں جہان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ واہ۔ ہݨ آکھدیں جہان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ عشق آلیں دی ہک اے وی میکوں ڳالھ پسند اے، جند نکلے پئی جند جان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ عشق آلیں دی ہک اے وی میکوں ڳالھ پسند اے، جند نکلے پئی جند جان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ چیڑیاں پیاں شہباز کوں پرواز سکھینجن، اللہ کرے اسمان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ چیڑیاں پیاں شہباز کوں پرواز سکھیندن، اللہ کرے اسمان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ ہک ݙاند دی سیلھی تے بھراویں دا الا ہے، ݙر لڳدے جو قرآن تئیں اے ڳالھ نہ پہنچے۔ ہک ݙاند دی سیلھی تے بھراویں دا الا ہے، ݙر لڳدے جو قرآن تئیں اے ڳالھ نہ پہنچے۔ توں خوش ہیں میݙا پتر ہݨ افسر پیا بݨدے، میں ݙرداں میݙے خان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ توں خوش ہیں میݙا پتر ہݨ افسر پیا بݨدے، میں ݙرداں میݙے خان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ حیران ہاں بے ایمان دی ہر جا تے قدر ہے۔ یارو شالا ایمان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ حیران ہاں بے ایمان دی ہر جا تے قدر ہے۔ یارو شالا ایمان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ ایں پڑ دی جیڑھی ڳالھ ہے، ایں پڑ تے مکاؤں چا، پر حشر دے میدان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ ایں پڑ دی جیڑھی ڳالھ ہے، ایں پڑ تے مکاؤں چا، پر حشر دے میدان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ ناشاد وی جالب دے وانگوں باغی نظردے۔ ناشاد وی جالب دے وانگوں باغی نظردے۔ سلطان دے دربان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ آکھیا نمی زبان تئیں اے ڳالھ نہ پہنچے۔ اور ہک ٻئی غزل ہے سئیں کہ اے ایویں سبق آموز نصیحتاں ہن سئیں کہ نظام قدرت دے وچ نواں کوئی نظام آنیسو ذلیل تھیسو۔ نظام قدرت دے وچ نواں کوئی نظام آنیسو ذلیل تھیسو، زمین والو فلک دے بر نال بر مچیسو ذلیل تھیسو۔ واہ واہ۔ زمین والو فلک دے بر نال بر مچیسو ذلیل تھیسو۔ اے پڳ تاں زینت آدمی دی ہے، تاج غیرت مندیں دے سر دا۔ اے پڳ تاں زینت ہے آدمی دی، ہے تاج غیرت مندیں دے سر دا، کہیں کمینے دے سر تے ایکوں جیکر رکھیسو ذلیل تھیسو۔ کہیں کمینے دے سر تے ایکوں جیکر رکھیسو ذلیل تھیسو۔ قرآن آہدے خدا دا ذکر تڑپدی روح کوں سکون ݙیندے۔ قرآن آہدے خدا دا ذکر تڑپدی روح کوں سکون ݙیندے، جیکر موسیقی کوں اپݨی روح دی غذا بݨیسو ذلیل تھیسو۔ جیکر موسیقی کوں اپݨی روح دی غذا بݨیسو ذلیل تھیسو۔ عزت دے پکھڑو کوں کہیں ٹنگ تے جیکر ٻلھیندے خدا ٻلھیندے۔ عزت دے پکھڑو کوں کہیں ٹنگ تے خدا ٻلھیندے، خدا اݙیندے، خدا دی ݙتی ہوئی ݙات کولوں حسد کریسو ذلیل تھیسو۔ خدا دی ݙتی ہوئی ݙات کولوں حسد کریسو ذلیل تھیسو۔ وفا دے رستے دی واٹ ویسو، یقین منزل تے سہی کڈھیسو۔ وفا دے رستے دی واٹ ویسو، یقین منزل تے سہی کڈھیسو۔ جفا دے صحرا دی واٹ یارو، جݙے وی ویسو ذلیل تھیسو۔ اور عظیم لوکیں دے قول اڄ وی عظیم لوکیں دی کار عظیم ہن۔ واہ۔ عظیم لوکیں دے قول اڄ وی عظیم لوکیں دی کار عظیم ہن۔ ظلم دے ݙر کن ظلم دی چوکھٹ تے سر جھکیسو ذلیل تھیسو۔ اور ݙسو او کون ہا جئیں اپݨے پتریں کوں اے وصیت کیتی ہے یارو، اے میݙے پترو نماز رب دی جیکر چھڑیسو ذلیل تھیسو۔ واہ واہ۔ ݙسو او کون ہا جئیں اپݨے پتریں کوں اے وصیت کیتی ہے یارو، اے میݙے پترو نماز رب دی جیکر چھڑیسو ذلیل تھیسو۔ سݨو اے زر دے پجاری لوکو، سݨو سنیہا میں بے نوا دا۔ غریب لوکیں دی ہنج دے بدلہ جݙاں چکیسو ذلیل تھیسو۔ اور ہک دوست فرمائش کر ڳئے کہ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ آہا۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں، میں اپݨے غم دی داستان سݨا سݨا کے تھک پیاں۔ واہ۔ اے روح دا بے وفا پکھی، اݙر ونڄ اپݨے ݙیس دو، میں تیکوں ہر شاہین توں بچا بچا کے تھک پیاں۔ واہ۔ توں ہی خدا دے در تے سر جھکا کے سرخرو تھئیں، میں ہر خدا دے در تے سر جھکا جھکا کے تھک پیاں۔ واہ۔ میں ہر خدا دے در تے سر جھکا جھکا کے تھک پیاں۔ اور قدم قدم تے آسرے دی بھیک منگدا ہا جیڑھا، میں رات اوں بے درد کوں منا منا کے تھک پیاں۔ واہ۔ غزل میݙی دے شعر تے ستے ہوئے شیر جاڳ پئے، مگر ستی ہوئی قوم کوں جگا جگا کے تھک پیاں۔ واہ۔ غزل میݙی دے شعر تے ستے ہوئے شیر جاڳ پئے، مگر ستی ہوئی قوم کوں جگا جگا کے تھک پیاں۔ اے دوستو، میں بے کسی دی لاش سر تے چائی وداں۔ واہ۔ کوئی تاں میݙا ساتھ ݙیو، چلا چلا کے تھک پیاں۔ واہ۔ شباب دی ردا کوں چار ݙینہہ وی نہ ہنڈا سڳیا۔ ٻڈھیپے دی لکار کوں ہنڈا ہنڈا کے تھک پیاں۔ واہ۔ ٻڈھیپے دی لکار کوں ہنڈا ہنڈا کے تھک پیاں۔ اکھیں کوں سوجھلے دی کوئی کرن وی نہیں نصیب تھئی۔ میں چندر کوں زمین تے لہا لہا کے تھک پیاں۔ اور ہک فرمائش ہے اپݨے عباس بلوانی بھرا، اپݨے ایں دے اشفاق تے یار۔ سوجل سر دے ڈپٹی ڈائریکٹر۔ نہ سئیں نہ، ساݙے اپݨے، میری سرحد پہ پہرا ہے ایمان۔ فوجی، ساݙے اپݨے فوجی سئیں۔ انہیں دی فرمائش ہے، آزاد نظم ہے، میٹر۔ تاڑی مارو چا۔ ونڄ ہاں میݙا چن چولی دا، ݙیکھ ہاں ٻاہروں کون آندا پئے، پردے آلے پردہ کرو، اساں کہیں the matter پٹݨے۔ ونڄ ہاں میݙا چن چولی دا، ݙیکھ ہاں ٻاہروں کون آندا پئے، پردے آلے پردہ کرو، اساں کہیں the matter پٹݨے۔ جیڑھا ہووے آکھیں اوکوں، ݙکھ تے بکھ دے پھتھے پئے ہیں۔ بابا ساݙا ہک مزدور ہے، کتواں سال ہے سخت بیمار ہے۔ نہ کوئی نوکری شوکری ساݙی، نہ کوئی ساݙا کاروبار ہے۔ بھیݨیں ملجاں سوݨیں سنڄݨ، جیڑھا ٹکا پیسہ تھیندے بابے سئیں دے، جیڑھا ٹکا پیسہ تھیندے بابے سئیں دے ݙکھ تے لڳدے۔ اللہ سوہݨا خیر کریسی، ݙسدا خیر دا ماہ رمضان ہے۔ ماہ رمضان اچ رب دے بندے کجھ فطرانہ ݙیسن ساکوں، کجھ وت چاچے مامے ساݙے عید تے عیدی ݙیسن ساکوں۔ سارے پیسے کٹھے کر کے بل وی جمع ونڄ کرویسوں، تیݙیاں منتاں آن لہیسوں۔ کال کریہہ بارش کائنی، سیک سڑیہہ چھپرا کائنی۔ نکڑے بوبڑے ٻال ہن ساݙے، ٻاہروں سیک سڑیہہ تے سڑسن، اندروں اندھا کوٹھا کھاسی۔ ہتھیں پیریں پوویں آکھیں، چاچا ساݙا میٹر نہ پٹ، چاچا ساݙا میٹر نہ پٹ۔ اور آخر تے ݙو شعر، اپݨے دوست وی ہے، بھرا وی ہے، شاگرد وی ہے، عمران ساکن صاحب دے نذر ہے کہ پوہ دی سیاہ رات وچ گھر توں نکل ڳیاں، زندگی یقین کر تیݙے ݙر توں نکل ڳیاں۔ پوہ دی سیاہ رات وچ گھر توں نکل ڳیاں، زندگی یقین کر تیݙے ݙر توں نکل ڳیاں۔ قاضی صاحب، میں کہیں بلا دے شر کنوں قطرہ نمھی ݙریا، اپݨی غریب ہنج دے شر توں نکل ڳیاں۔ بلا دے شر کنوں قطرہ نمھی ݙریا، اپݨی غریب ہنج دے شر توں نکل ڳیاں۔ ݙر ہے جو تیݙی یاد نہ راہ وچ ٹکر ونڄے، ورنہ میں تیݙے وہم دے در توں نکل ڳیاں۔ ݙر ہے جو تیݙی یاد نہ راہ وچ ٹکر ونڄے، ورنہ میں تیݙی وہم دے در توں نکل ڳیاں۔ کجھ پیر اݨ ٹکین میݙے سکھ دی زمین تے، لڳدے میں تیݙے غم دے بھنور توں نکل ڳیاں۔ متاں تیݙی دعا کوئی اپݨا رنگ ݙکھا ونڄے، میں ہݨ تیݙی دوا دے اثر توں نکل ڳیاں۔ متاں تیݙی دعا کوئی اپݨا رنگ ݙکھا ونڄے، میں ہݨ تیݙی دوا دے اثر توں نکل ڳیاں۔ ناشاد میݙے ہجر وچ کوئی سوڳ نہ منائے، میں مونجھ دے طویل سفر توں نکل ڳیاں۔